ئېكران، تامام. ئەمدى ھېلىقى بۇ رېۋيۇ ئارتىكل، يەنى ئوبزور ماقالىسى دېگەن، بۇ قانداق ماقالە دېگەن ۋاقتىدا، مەسىلەن، بىز نورمالدا تەتقىقاتتا بىز ئالدىنقى قېتىملاردا بەك جىق دېدۇق بۇ توغرۇلۇق. مۇشۇنداق بۇ نېمە، باشقىلارنىڭكى ئەمگەكلىرىنى ئوقۇپ، بۇلاردىن يەنە بىر مۇشۇ ئىلىم، پەن-تېخنىكا ساھەسىدە يوچۇق نۇقتىلارنى تېپىش ھەققىدە ناھايىتى جىق توختالغان بولدۇق. ئاندىن كېيىن ئوقۇشنىڭ مۇھىملىقى ھەققىدە توختالغان بولدۇق. ئانىڭدىن مۇشۇلارنىڭ ئىچىدە مۇشۇنداق ھېلىقىدەك ئوبزور ماقالىسى دېگەن بىر ماقالە تىپى بار. بۇ ئەمدى ھېلىقى رېۋيۇ ئارتىكل دېسە، بۇ لىتېراتۇر رېۋيۇ بىلەن ئوخشاش بولامدۇ دېسەڭلار، ئۇنداق ئوخشاش بولمايدۇ. بۇنىڭ پەرقى بولىدۇ. ئەمدى لىتېراتۇر رېۋيۇ ياكى مەسىلەن دېگەننى، مەسىلەن، نورمالدا بىز ئۆزىمىزنىڭكى تەتقىقات ئۈچۈن بىر ھېلىقىدەك، مەسىلەن، نېمىلەر بار، نېمىلەر قىلىنىپ بولدى، نېمىلەر قىلىنمىدى دېگەن نۇقتىنى كېلىپ، يەنە بىز ئەڭ ئاخىرسىدا ئۆزىمىزنىڭكى قىلىدىغان نۇقتىغا ئەكەلگۈچە، مەسىلەن، يوچۇق تاپقان بولساق، شۇ يوچۇقنىڭ زاتەن نەدە ئىكەنلىكىنى ئىزدىنىش ئۈچۈن يېزىلىدۇ ئادەتتە لىتېراتۇر رېۋيۇ. لېكىن، مەسىلەن، بۇ رېۋيۇ ئارتىكل بۇنىڭدىن يەنە ناھايىتى بىر چوڭ بىر ھالەت. يەنى بۇنىڭدا رېۋيۇ ئارتىكللاردا، يەنى بۇ ئوبزور ماقالىدە، مەسىلەن، مەلۇم بىر تېمىغا ئائىت، مەسىلەن، بۇنىڭكى پۈتۈن ئۇچۇرلىرى يىغىلغاندىن كېيىن، بۇنىڭ ئەڭ مۇھىم قىسمى، يەنى مۇشۇ رېۋيۇ ئارتىكللارنى يېزىش ئارقىلىق، مەسىلەن، سىلى بىزگە ئوخشاش ئىزدىنىۋاتقان تەتقىقاتچىلار ياكى، مەسىلەن، بىرەر ئىشقا مەبلەغ سالماقچى بولغان ياكى بۇنىڭغا مەبلەغ سالسام بولامۇ بولماسمۇ باشقا قىلىۋاتقان كىشىلەر ئۈچۈن ناھايىتى ئىتتىك بىر شەكىلدە ئۇلارغا بىر يول ئېچىپ بېرىدىغان ماقالە. شۇڭا بۇ ماقالىلەرنىڭكى ئادەتتە نېمىكى تەسىرى ناھايىتى چوڭ بولىدۇ. بۇنىڭ تەسىرىنى چوڭ قىلىش ئۈچۈن قانداق قىلىش لازىم دېگەن چاغدا، بۇ چوقۇم قانداقتۇر، مەسىلەن، ھېلىقىدەك 40-50 بىرەر يۈز تال ماقالىنى ئوقۇپ، ئۇنىڭكى مۇھىم قىسمىنى يىغىپ يېزىپ قويۇش ئەمەس. ئۇلارنىڭ ئىچىدىن بىر نېمە چىقىرىش ھېسابتا. ئەڭ ئاخىرسى كەلگەن چاغدا، بۇنىڭ ئىچىدىن، مەسىلەن، ھازىرغىچە نەگە كەلدى؟ بۇنىڭدىن كېيىن نەگە بارىدۇ؟ يەنە نېمە قىلىش لازىم؟ نېمىلەر قىلىنمىدى؟ بۇ نەرسىلەرنى ئېچىپ بېرىدىغان شەكىلدىكى ماقالىلەر بولىدۇ ئادەتتە. يەنە بۇنىڭدا، مەسىلەن، باشقىلارنىڭكى ماقالىلىرىنى، مەيەردە دېدۇققۇ، مەيەردە بىر نەرسە بارلىقى. Critically appraised، يەنى، مەسىلەن، باشقىلارنىڭكى قىلغان تەتقىقاتىنى ناھايىتى نېمە شەكىل، ئۇنى، مەسىلەن، ھۆددەس يوق قىلىۋاتقان ھالەت ئەمەس، لېكىن، مەسىلەن، مۇنداق، مۇنداق نەرسىلەر بولغان بولسىمۇ، لېكىن يەنە مۇنداق نەرسە قېلىپ قالدى دېگەنگە ئوخشاش بىر شەكىلدە بۇنىڭدىن بىر نېمە چىقىرىش لازىم بولىدىغان بىر ماقالە تۈرى ھېسابلىنىدۇ. ئانىڭدىن كېيىن يەنە بۇ ھېلىقى تەتقىقات ماقالىسىنىڭ مۇھىم ئالاھىدىلىكى، بۇ يەنە مەسىلەن، مۇشۇ باشقىلارغا، مەسىلەن، مۇشۇ ساھەگە يېڭى بىر كىرگەن بىر كىشى بولغان بولسا، مۇشۇلار ئۈچۈن، مەسىلەن، نۇرغۇن ھېلىقى نەرسىلەرنى ھېلىقىدەك يىغىنچاقلاپ بىر يەرگە، مەسىلەن، سەن ما ساھەدە ئىزدەنمەكچى بولغان بولساڭ، مۇنداق، مۇنداق نۇقتىلارغا دىققەت قىلىسەن، مۇنداق، مۇنداق نۇقتىلاردىن، مەسىلەن، نېمە چىقىدۇ؟ مەسىلەن، مەسىلە چىقىدۇ. يېڭى بىر نەرسىنى قىلماقچى بولساڭ، مۇنداق قىلىسەن دەپ. شۇڭا كۆپىنچە ۋاقتىدا مېنىڭكى نورمال تەۋسىيەم، مەيلى، مەسىلەن، مېنىڭكى ھېلىقى يېڭى تەتقىقاتقا كىرگەن قېرىنداشلىرىمىز بولسۇن ياكى ئوقۇغۇچىلار بولسۇن، بۇلارغا، مەسىلەن، مېنىڭ تەلىپىم ئەڭ ئاۋۋال ئۆزۈڭلارنىڭ مۇشۇ ساھەسىگە چېتىشلىق، مەسىلەن، مۇشۇنداق رېۋيۇ ئارتىكل، ئوبزور ماقالىدىن بەش-ئوننى تېپىپ ئوقۇڭلار. ئاندىن كېيىن ئۇنى ئوقۇغاندىن كېيىن شۇنىڭ ئىچىگە كىرىپ تۇرۇپ، ئانىڭدىن كېيىن ئۇنىڭدىن، مەسىلەن، ھازىرغىچە ھېلىقىدەك، مەسىلەن، ئۇنىڭ ئىچىدە شۇ پۈتۈن تەتقىقات ماقالىلىرىنىڭ بىرىنى يىغىنچاقلاپ، نېمە، ناھايىتى گۈزەل شەكىلدە چۈشەندۈرۈش. بۇ نەرسىلەرنى ھەممىسى بىر ما شەكىلدە كىرىڭلار ياكى بىۋاسىتىلا، مەسىلەن، تۆت بەش تال تەتقىقات ماقالىسى ئوقۇپ، ۋاي، ئاندا ئانداق قىپتۇ، مانا ئۇنداق قىپتۇ. ئاندىن كېيىن بىز مۇنداق قىلىپ باقساق بولىدىكەن دېگەن شەكىلدە ئەمەس. چۈنكى بەلكىم سىلەر دېگەن ئۇ ھېلىقىدەك يېڭى تەتقىقاتنى باشقىلار قىلىپ بولغان بولۇشى مۇمكىن. شۇڭا بۇ يەردە ھېلىقى تەتقىقات ماقالىسىنىڭ ئەڭ مۇھىم ئالاھىدىلىكى شۇنداق، ناھايىتى كەڭ مەزمۇننى ئۆز ئىچىگە ئالغان بولدى. بۇ مەزمۇنلار، مانا بالام، ئاشۇ نېمىدە ئوخشايدۇ. شۇ مەزمۇنلارنى بىر يەرگە يىغىنچاقلاپ بېرىدىغان بىر ماقالە. شۇنىڭ ئۈچۈن بۇ ماقالىنىڭكى مۇھىم بولىدىغان تەلەپلەرنىڭ بىرسى چوقۇم، مەسىلەن، مۇشۇ ساھەگە سەن بولۇپ قالارمىكىن دېگەن مەزمۇنلارنىڭكى ھەممىسى دېگۈدەك ئۆز ئىچىگە ئالغان ھالەتتە بولۇشى لازىم. بۇ ناھايىتى مۇھىم. ئۇنىڭدىن كېيىن قانداقتۇر، مەسىلەن، پالانى مۇنداق قىپتىكەن، پۇسانى مۇنداق قىپتىكەن ئەمەس. بۇنىڭدىن، مەسىلەن، بىر ئىشنى قىلغان بولسا، بۇنىڭدىن بىر نېمە چىقىرىش ھېسابتا. زاتەن بۇ ياخشى بىر، مەسىلەن، تەتقىقاتمۇ ياكى بۇ يەردە بىر كەم قاپ قالغان نۇقتىلار بارمۇ دېگەن نەرسىلەرنى بىزگە بۇنىڭ ئۈستىدىن چىقىرىپ بېرىش. بۇ ناھايىتى مۇھىم. ئانىڭدىن كېيىن ئىنتايىن مۇھىم بولغان بىر نەرسىنىڭ بىرسى، چۈنكى مەن مۇشۇنداق تەتقىقات، مۇشۇنداق رېۋيۇ، ئوبزور ماقالىسى يازغان جەرياندا، مەسىلەن، باشقىلار بىلەن ھەمكارلىشىپ، قاچانلا قارىسا، مەسىلەن، بىزنىڭكى مەركەزلىشىدىغان نۇقتىمىز ماۋۇ، لېكىن تامامەن قېيىپ كەتكەن، باشقا يەرگە كەتكەن. مەسىلەن، بىزنىڭكى ئاچقۇچلۇق سۆزلەر بار، بۇ ماقالىنىڭكى ئۆز ئىچىگە ئالغان مەزمۇنى مۇ يەردىن مۇ يەرگە ئۇلىشىپ كەتكەن نەرسە بولغان، لېكىن ھېلىقى مەركەزدىن قېچىپ كەتسە. بۇنىڭ ئۈچۈن ئەڭ مۇشۇ ھېلىقىدەك ماۋۇ ئوبزور ماقالىسى ئەڭ دىققەت قىلىدىغان نەرسىنىڭ بىرسى، چوقۇم بىز ئاۋۇ ئۆزىمىز ئىزدەۋاتقان نۇقتىدىن قېيىپ كەتمەسلىك. مەسىلەن، بىز ھېلىقى نېمە، ئۇيغۇر يېمەك-ئىچمەك مەدەنىيىتى توغرۇلۇق توختىلىپ، توختىلىپ ئەكەپ، ماقالىمىزنىڭكى ئىچىدە قاچانلا قارىسا، كىيىم-كېچەكنىڭكى، ئانىڭدىن كېيىن باشقا نەرسىنىڭكى ھېكايىلىرىنى سۆزلەپ، ئۇنى مۇنداق شەكىلدە تومتاقلىۋاتساق، مەلۇماتلارنى قىلىۋەتسەك، بۇ ھېسابتا ھېلىقى ئوقۇرمەنلەرنىڭكى كاللىسىنى قايدۇرۇپ، ئىڭغا-مىڭغا كېتىدۇ. شۇنىڭ بىلەن بىزنىڭكى يەتكۈزمەكچى بولغان ئۇ ئۇچۇرىمىز توغرا شەكىلدە باشقىلارغا بارمايدۇ دېگەن گەپ. ئانىڭدىن كېيىن ئەڭ مۇھىم نەرسە بۇ يەنە. مەسىلەن، بۇ بىز تەتقىقات ماقالە، بۇ رېۋيۇ ئارتىكلنى يازغان ۋاقتىمىزدا، چوقۇم بۇ ئەڭ يېڭى مەزمۇنلارنى، مەسىلەن، ئەڭ يېڭى تەتقىقاتلارنى ئۆز ئىچىگە ئالغان بولۇشى كېرەك. مەسىلەن، سىز 2024-يىلى بىر تال رېۋيۇ ئارتىكل ئېلان قىلدىڭىز دەيلى، بىر تال ماقالە. ئۇنىڭ ئىچىدە، مەسىلەن، سىزنىڭكى نەقىل قىلغان ماقالىڭىزنىڭ سانى 250. بۇنىڭ ئىچىدىن 220سى 2020دىن بۇرۇنقى ماقالىلەر. بۇ شەكىلدە بولسا، بۇ ھېسابتا باشقىلاردىن، باشقىلار بۇنىڭغا نېمە قىلمايدۇ. چۈنكى باشقىلار بۇ يەردە بىر يېڭىلىقنى، مەسىلەن، ھازىر ئەڭ يېڭى بولۇۋاتقان نەرسە نېمە، ھازىر دۇچ كېلىۋاتقان مەسىلە نېمە دەۋاتسا، 5-6 يىل بۇرۇنقى ھېلىقى مەسىلىلەرنى سۆزلەپ ئولتۇرساق، بۇ يەردە بولمايدۇ. شۇڭا ماقالىمىز چوقۇم ئاشۇ ئەڭ يېڭى ھالىتىدە، ئاشۇ ھەتتا ژۇرنالغا تاپشۇرۇپ بولغۇچىلىك، مەسىلەن، ھېلىقىدەك، يەنە يېڭى، ھېلىقىدەك، مۇشۇ تېمىدا يېڭى ماقالىلەر كەلگەن بولسا، شۇنى ئىزدەپ تېپىپ، دەرھاللا شۇنىڭ ئىچىگە كىرگۈزىدىغان ھالەتتە بۇ خىل شەكىلدە يېزىشىمىز لازىم. ئانىڭدىن كېيىن، مۇ يەردە ھەممىنى ئۆز ئىچىگە ئالغان دېدۇق، مۇ يەردە ھېلىقىدەك ئىخچام بولۇش لازىم، ھېلىقى نېمە بولۇش لازىم دېگەن. دېمەك، بۇ يەردە، مەسىلەن، ھەممە ھېلىقىدەك، ھەممىنى ئۆز ئىچىگە ئېلىش دېگەن گەپ قانداقتۇر بۇ؟ ئاشۇ، مەسىلەن، مەلۇم بىر تېمىدىكى 100 تال ماقالە بولسا، 100 تال ماقالىنى ئادىن تارتىپ زېتقىچە ھەممىنى بىردىن بىر يىغىنچاقلاپ يېزىپ چىقىڭ دېگەن گەپ ئەمەس. ئۇنىڭ ئىچىدىن تاللايمىز، شاللايمىز. ئاندىن كېيىن، مەسىلەن، 100 تال ماقالە تاللىغان بولساق، مەسىلەن، مەلۇم بىر نېمىنىڭ ئىچىدە، مۇشۇنى تونۇشتۇرماقچى، شۇنداقمۇ؟ بۇنى، مەسىلەن، نېمىگە ئايرىيمىز؟ مەسىلەن، كاتېگورىيەگە ئايرىيمىز، تۆت-بەش تال كاتېگورىيەگە ئايرىلىدۇ. ئايرىلغاندىن كېيىن، مەسىلەن، ئۇلارنىڭ ئىچىدىن ھەر بىر كاتېگورىيەدىن بىردىن، ئىككى تالدىن مىسالنى ئېلىپ، قالغانلىرىنى قانداق قىلىمىز دېگەن چاغدا، قالغانلىرىنى بىز، مەسىلەن، نېمە بار؟ مەسىلەن، بۇ نېمىدە ئادەتتە، مەن ماۋۇ تەتقىقات ماقالە سۆزلىگەن ۋاقتىمدا رەسىمنىڭ نەقەدەر مۇھىملىقىنى سۆزلىگەنتىم. بۇ نېمىدە، ئوبزور ماقالىسىدە نېمىنىڭ ئالاھىدە مۇھىملىقىنى دەيمەن بۇ يەردە؟ تابلونىڭكى. چۈنكى تابلو ئارقىلىق، مەسىلەن، دەيمىز، بىر نېمىدە، مەلۇم بىر تەتقىقات تۈرىدە 50 تال ماقالە بار. 50 تال ماقالىنىڭ ھەممىنى بىيدىن-بىيدىن چۈشەندۈرۈپ ئولتۇرساق، ئۇ مەسىلەن باشقىلارغىمۇ مەسىلەن بىر نېمە كېلىدۇ. ئۇنىڭدىن قانداق قىلىمىز؟ ئۇنىڭ ئىچىدىن ئەڭ نوچى، ئەڭ يارىمىدىن، تىپىك ۋەكىل خاراكتېرىدىن ئالتە ياكى يەتتە تال ماقالىنى تونۇشتۇرىمىز. قالغان 40 نەچچە تال ماقالىنى گۈزەل بىر شەكىلدە تابلونىڭ ئىچىگە ئالساق، بۇنىڭكى ئۈنۈمى ئالاھىدە ياخشى بولىدۇ. مەسىلەن، مەيلى شۇ توغرىلىق ئىزدىنىۋاتقانلار ئۈچۈن بولسۇن، مەسىلەن، ئۇنىڭ ئىچىدە مۇھىم ئۇچۇرلارنى بېرىمىز دېگەندەك. ئانىڭدىن كېيىن يەنە بىر مۇھىم نەرسە نېمە دېسە، چوقۇم بۇ باش-ئاخىرى ماسلاشقان، لوگىكىلىق، ئۇياق-بۇياققا قېيىپ كەتمىگەن، ئانىڭدىن كېيىن، مەسىلەن، تۇيۇقسىزلا بىر گەپ چىقىپ قالمىغان، بۇنىڭ ئالدىدا بۇنىڭكى چۈشەندۈرۈلۈشى بېرىلگەن، بۇ شەكىلدە يېزىلىشى ئىنتايىن مۇھىم. ئانىڭدىن كېيىن ما يەردە يەنە بۇنى دېيىشىمىزنىڭكى سەۋەبى، ما يەردە original contribution دېدۇق. يەنى بۇ نېمە ماقالىسى يازدىم دېگەن گەپ، ئوبزور ماقالىسى يازدىم دېگەن. مەسىلەن، باشقىلارنىڭ قىلىپ قويغان ئىشىنى يەنە تەكرار قىلىشنىڭ ھېچبىر ھاجىتى يوق. چوقۇم سىزنىڭكى تاللىغان تېمىڭىز، سىزنىڭكى باشقىلارغا يەتكۈزمەكچى بولغان ئۇچۇر چوقۇم يېڭى بولۇشى كېرەك. بۇ يەردە ئەمدى مەسىلەن، ھېلىقى تەتقىقات ماقالىسى تۇتۇش يېڭى بىر نەرسىنى قىلىمىز، لېكىن باشقىلارنىڭكىنى يىغىمىز. لېكىن باشقىلارنىڭكىنى يىغقان ۋاقىتتا، مەسىلەن، ئاشۇ تۈردىكى، ئاشۇ نېمىدە باشقا ماقالىلەر بولۇپ بولغان بولسا ئاللىقاچان. ئۇ ۋاقىتتا بۇنى تەكرار يېزىشنىڭ نېمە ھاجىتى يەنە؟ چوقۇم بۇ يەردە شۇنىڭغا دىققەت قىلىش لازىم. مەسىلەن، بۇ نېمە دېگەن گەپ؟ مەسىلەن، ئوخشاش بىر تېمىدا دېيىشىڭلار مۇمكىن. مەسىلەن، بەزىڭلار دېيىشىڭلار مۇمكىن. ھە، مەسىلەن، ئوخشاش تېمىدا مەن 10 تال، 20 تال مۇشۇنداق رېۋيۇ ئارتىكىللارنى، ئوبزور ماقالىلىرىنى كۆرىمەنغۇ دېيىشىڭلار مۇمكىن. لېكىن ئىچىگە دىققەت قىلىدىغان بولساڭلار، ھەر بىرسىنىڭكى ئۆزىگە خاس بىر ئۇسلۇبى بولىدۇ. ئۆزىگە خاس يەتكۈزمەكچى بولغان ئۇچۇر بولىدۇ. ئانىڭدىن كېيىن ئۆزىگە خاس ھېلىقىدەك بىر دەۋر نېمىسى بولىدۇ. مەسىلەن، دەيلى، بىر تال ماقالە بار 2018دە. مەسىلەن، بۇ نېمىنىڭكى، بۇ، مەسىلەن، قۇياش باتارېيەسىدىكى كېتىدىغان مۇھىم ماتېرىياللارنى تونۇشتۇرغان. 2024تىمۇ يەنە بىرسى بار. لېكىن 2024، 2018نىڭ تامامەن پەرقى، ئىككىسىنىڭ ئۇسلۇبى ھەممە نەرسە ئوپئوخشاش بولسىمۇ، 2018دىن 2024گە بولغان 6 يىلنىڭ ئىچىدە بۇ يەردە قانداق بولدى؟ نۇرغۇنلىغان يېڭىلىقلار پەيدا بولغان بولدى. ھازىرقى نېمىنى، مەسىلەن، بۇ تېخنولوگىيەنىڭكى تەرەققىيات سۈرئىتىنىڭكى نەقەدەر تېزلىكىنى مەن دېمىسەم ئۆزۈڭلار بىلىسىز. دېمەك، مەسىلەن، 2024 ۋاقتىدا، مەسىلەن، 2018دىن 2024گىچە بولغان بۇ ئارىلىقتىكى نېمىلەرنى، مەسىلەن، بۇ ۋاقىتتىكى مۇھىم ئۇچۇرلارنى يىغقان بولۇشى مۇمكىن دېمەك. ئاددىي بىر مىسال ئەمدى. بۇ شەكىلدە چوقۇم يازغان نەرسىمىز بىر يېڭى بىر، مەسىلەن، ئوقۇرمەنلەرگە، تەتقىقاتچىلارغا يېڭى بىر مەزمۇن، يېڭى بىر ئۇچۇر تەمىنلىشى لازىم دېگەن گەپ. ئۇنداقتا بۇ تەتقىقات ماقالىسى، ياق، بۇ ئوبزور ماقالىسىنى يېزىشنىڭكى باسقۇچلىرىنى سۆزلەيمىز. بىز ئالدىنقى قېتىمدا نېمىنى سۆزلىگەنتۇق؟ تەتقىقات ماقالىسىنىڭكىنى. دېمەك، بۇ ئوبزور ماقالىسىنىڭكى بۇنىڭغا تامامەن ئوخشىمايدۇ. بىزنىڭكى نېمىلىرى ئەمدى، باسقۇچلىرى. ئەڭ بېشىدا بىز مۇشۇ نېمىنى، مۇشۇ رېۋيۇ ئارتىكىل، يەنى بۇ ئوبزور ماقالىسىنى پىلانلايمىز. پىلانلاش ناھايىتى مۇھىم. يەنى بۇنى پىلانلاش ئۈچۈن چوقۇم بۇ توغرۇلۇق ناھايىتى كەڭ بىر مەلۇماتقا ئىگە بولۇش لازىم. ئانىڭدىن كېيىن ئۆزىمىز بۇ ھەقتە بىر ئىش قىلىپ باققانمىز. نۇرغۇن دېگەن نېمىلەر بار. ئەمدى دېمەكچى بولغىنىمىز، ئەمدى چوقۇم بىز بىر تېما تاللىشىمىز لازىم ئەڭ بېشىدا. بۇ تېما چوقۇم ھېلىقىدەك مۇشۇ ھېلىقىدەك ھازىرقى زامانغا، مەسىلەن، ھازىرقى، مەسىلەن، تەرەققىيات يۆنىلىشىگە ماس كەلگەن بولۇشى لازىم. ئانىڭدىن كېيىن، مەسىلەن، باشقىلارنى، مەسىلەن، ھېلىقىدەك نېمىگە ئەپ كىرىدىغان مۇھىم تېما بولۇشى لازىم. ئۇنىڭدىن كېيىن زامان مۇھىم بايا دېگىنىمىزدەك. مەسىلەن، دەل مۇشۇ ئېھتىياج بولۇۋاتقان مۇشۇنداق تېمىلارنى تاللىشىمىز لازىم. ئانىڭدىن كېيىن چوقۇم بۇنىڭدا يازماقچى بولغان، بۇنى يېزىشتىكى ئەڭ ئاساسلىق مەقسىتىمىز ناھايىتى ئېنىق يېزىلىشى لازىم. يەنى مەقسىتىمىز ناھايىتى ئېنىق بولۇش، يېزىش لازىم. ناھايىتى مەقسىتىمىز ئېنىق. مەسىلەن، دەيلى، بايا دېگىنىمىزدەك، مەن 2014تىن 2024گىچە يىل بولغان 10 يىل جەريانىدا مەيدانغا كەلگەن يۈرەك كېسىلىنى داۋالاشقا ئائىت پۈتۈن ئۇچۇرلارنى يىغىمەن. ئەمما بۇ ناھايىتى چوڭلاپ كېتىش، ئەمما ئانىڭدىن كېيىن مەن 2014تىن 2024گىچە بولغان ئارىلىقتىكى، نېمە، مەسىلەن، بۇ ھېلىقى تۇيۇقسىز يۈرەك توختاپ قېلىش دەپ، مەسىلەن، قىسقارتىمىزغۇ ئەمدى. بۇنىڭغا ئائىت ئۇچۇرلارنى يىغىمەن. ياكى ئۇنىڭدىن كېيىن مۇشۇ يۈرەك توختىتىشقا لازىم بولغان فىزىكىلىق داۋالاشقا ئائىت پۈتۈن ئۇچۇرنى يىغىمەن. دېمەك، مۇنداق قىلىپ كىچىكلىتىپ، كىچىكلىتىپ، دېمەك، شۇنىڭ ئىچىدىن مۇشۇ ئۇچۇرغا ئائىت نەرسە بارمۇ يوقمۇ دېگەندىن كېيىن، مەسىلەن، قارىسا يوق، ھە بولدى دېگەنگە ئوخشاش بىر شەكىلدە بۇنى قىلىش لازىم. ئاندىن كېيىن چوقۇم بىزنىڭكى يازىدىغان مەزمۇنلار ناھايىتى ئېنىق قارار قىلىش لازىم. مەسىلەن، ماندا، ماندا مەزمۇنلارنى ئۆز ئىچىگە ئالىدۇ. ما مەزمۇنلارنى يازىمىز. ئاندىن كېيىن ما مەزمۇنلارنى يازمايمىز دېگەندەك. ئانىڭدىن كېيىن ما يەردە بۇ ئىككىنچى باسقۇچتا، ماۋۇلۇقى ئەسلى ما ئىككىنچى باسقۇچ بىلەن ئۈچىنچى باسقۇچنى ئالماشتۇرغانتىم، يەردە ساقلىنىپ قاپتۇ. ئەمەلىيەتتە ماۋۇ ئىككىنچى باسقۇچنى مانى قىلساق تېخىمۇ ياخشى دەپ بىلدىم. چۈنكى بىز كۆپىنچە ۋاقتىدا ئەمدى ئەگەر ئۆزىمىز بىر تال نېمە ماقالىنى، مەسىلەن، بىر ئوبزور ماقالىسىنى ئۆزىمىز يالغۇز ئۆز ئالدىمىزغا يازىمىز دەپ قەپ قالساق، زاتەن مانىڭدىن مانىغا ئۆتسەكمۇ بولىدۇ. ئەمما لېكىن، مەسىلەن، بىز بۇنى، مەن ئۆزۈم مۇشۇنداق ھەمكارلاشقۇچىلار بىلەن بىللە ھەمكارلىشىپ ئولتۇرۇپ يازىمەن دېگەن تەقدىردە، مەن ئاۋۋال مانى تەۋسىيە قىلىمەن. يەنى ئاۋتلاين قۇرۇپ چىقىمىز. بۇ ئاۋتلاين قۇرۇپ چىقىش دېگەن قانداق بولىدۇ دېسە، ئەمەلىيەتتە بۇ ئىنتايىن بىر نوچى ئىش ئەمدى مانا شۇ ھېلىقى تەتقىقات، مۇشۇ نېمە، ئوبزور ماقالىسى ئۈچۈن. بۇ قانداق قىلىمىز دېسە، پۈتۈن ماقالىنىڭكى بېشىدىن تارتىپ ئاخىرىغىچە يازىدىغان نەرسىلەرنى بىر دەسلەپكى شەكىلدە قارارغا ئالىمىز. قانداق قارارغا ئالىمىز دېسەك، مەسىلەن، بۇ ماقالەمنىڭكى مەزمۇنى، مەسىلەن، ئالتە خىل مەزمۇن بار. ئەمدى بۇنىڭ ئىچىدە نېمە بار؟ مەسىلەن، ئىنتروداكشن بار. ئانىڭدىن كېيىن، مەسىلەن، پەرقلىق، مەسىلەن، بايا دېسەك، مەسىلەن، فىزىكىلىق داۋالاشقا ئوخشاش پەرقلىق، قانداق فىزىكىلىق داۋالاشنىڭ نەچچە خىل ئۇسۇلى بار دەپ مۇنداق تۈرگە ئايرىدۇق. دېمەك، ھەممىنى نېمىلەرگە ئايرىۋالىمىز، مەسىلەن، نېمە، بىرىنچى بۆلەك، ئىككىنچى بۆلەك، ئۈچىنچى بۆلەك، تۆتىنچى بۆلەك. ئاندىن كېيىن ئىككىنچى بۆلەكنىڭ ئىچىدە بەلكىم تۆت-بەش تال بۆلەك بار. ئاندىن كېيىن بۇ شەكىلدە ھەممىنى بىر بۆلەككە ئايرىمىز. ئايرىغاندىن كېيىن، مەسىلەن، مۇشۇ نېمىگە ئاساسەن ئۆزىمىزنىڭ، مەسىلەن، ئوقۇش جەريانىدا، تەتقىقات قىلىش جەريانىدا ھېس قىلغىنىمىزغا ئاساسەن، بۇلارنى بىر نېمە شەكىلدە بۆلۈۋالىمىز. مەسىلەن، ما قىسىمغا تەخمىنەن 1000 سۆز لازىم. ما قىسمىغا 500 سۆز لازىم. مەيەگە ئىككى تال رەسىم لازىم. مەيەگە بىر تال، نېمە، تابلو، جەدۋەل لازىم. دېگەنگە ئوخشاش ھەممىسىنى بىلىمىز. بىزنىڭكى، مەسىلەن، تۇنجى قېتىم ھېلىقىدەك مۇشۇ نېمە يازغان ۋاقتىمدا ھېلىقىدەك مۇشۇ ئوبزور ماقالىسى يازغان ۋاقتىمدا مېنى ئەڭ راھەت قىلغان ئىشنىڭ بىرسى مۇشۇ. ئۇ چاغدا ئۇنى مەن قىلمىغان، ئەلۋەتتە، بىزنىڭكى ئۇستازىمىز قىلغانتى. قىلغان ۋاقتىدا قانداق دېسە، ھەتتا قانداق، مەسىلەن، مەزمۇننى بۆلەكلىك، مەسىلەن، ئىنتروداكشن، ئاندىن كېيىن ماۋۇ، ماۋۇ، ماۋۇ دەپ بۆلەپ بولغاندىن كېيىن، ئىنتروداكشننىڭ ئىچىدە يېزىلىدىغان مەزمۇنلار ماۋۇ، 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 ماۋۇ. ئاندىن كېيىن خەت سانى 1000 ياكى 1500 دېگەن ئوخشاش. چۈنكى بۇنى، مەسىلەن، نورمالدا بۇنى ئالدىنقى قېتىم دەرسلەردىن بەلكىم دەپ ئۆتۈپ كېتىپتىم. مەسىلەن، ئىنتروداكشن نورمالدا تەتقىقات ماقالىسىنىڭكى 10 پىرسەنتتىن زىيادە ئىگىلىمەيدۇ. ئاندىن كېيىن رېۋيۇ ماقالىدىن 15 پىرسەنت ئېشىپ كەتمەيدۇ دەيدىغان بىر نېمە بار، ئۆلچەم بار. دېمەك، بۇ ئۆلچەم بويىچە نېمە قىلىمىز، مەسىلەن؟ بىزنىڭ، مەسىلەن، بۇ رېۋيۇ ئارتىكل تەخمىنەن 8000 سۆز بولىدۇ. 8000 سۆزنىڭكى 1000 سۆزى ئىنتروداكشن بولىدۇ. ياكى 800 سۆز ئىنتروداكشن بولىدۇ، ئەگەر 10 پىرسەنت قىلمىساق. دېمەك، بىلىۋالىمىز. بۇ 800 سۆزنىڭ ئىچىدە مەن بىر، ئىككى، ئۈچ، تۆت، بەش ما خىل، ما مەزمۇنلارنى سۆزلەيمەن. مەسىلەن، بۇ بىرىنچى مەزمۇن، بۇ يۈرەك كېسىلىنىڭكى نەقەدەر خەتەرلىك كېسەل ئىكەنلىكى. بۇنىڭغا، مەسىلەن، 100 سۆز يازدىم. ئۇنىڭدىن كېيىن بۇنى داۋالاشنىڭكى ئالتە-يەتتە خىل ئۇسۇلى بارلىقى. فىزىكىلىق داۋالاش، خىمىيەلىك داۋالاش، ئىسسىتىپ داۋالاش، سوۋۇتۇپ داۋالاش دېگەنگە ئوخشاش. بۇنى ئالدىم. بۇنىڭغا 150 سۆز. ئانىڭدىن كېيىن ئۈچىنچىسى، بۇنىڭ ئىچىدە فىزىكىلىق داۋالاشنىڭكى ئالاھىدە نوچى ئىكەنلىكى. 100 سۆز. ئۇنىڭدىن كېيىن بۇ فىزىكىلىق داۋالاشقا ئائىت قانداق، قانداق يېڭىلىقلارنىڭكى بارلىققا كەلگەنلىكى دېگەنگە ئوخشاش بۇ شەكىلدە ئاشۇ پارچە، پارچە، پارچە بۆلەپ نېمە قىلىۋالساق، ھېلىقى چوقۇم ئەمدى مەسىلەن يازغان ۋاقتىمىزدا ھېلىقى شۇ قېلىپنىڭ ئىچىگە 100 پىرسەنت كىرىپ كېتىشىمىزنىڭكى ھاجىتى يوق. ئەمما لېكىن بۇ خىل بۆلەش ئۇسۇلى بىزگە نىسبەتەن يېزىشنى ناھايىتى راھەت قىلىدۇ. مەسىلەن، مەن يەرگە 100 سۆز يازىمەن. مەسىلەن، بىرسىڭلارنى 10 000 سۆزلۈك بىر تال ئوبزور ماقالىسى يېزىڭلار دېگەندىن، مەسىلەن، بىر تال نېمىنى قىلىپ بېرىپ، مەسىلەن، بىر تال جەدۋەلنى سۇنۇپ، ما جەدۋەلنىڭكى ما بىرىنچى كاتەكچىگە 100، ئىككىنچى كاتەكچىگە 200، مۇنداق شەكىلدە سۆز توشقۇزۇڭ دېسەك، ئۇ تېخىمۇ راھەت قىلىدىغان ئىش ئىدى. دېمەك، بۇ خىل شەكىلدە قىلغاندىن كېيىن قانداق بولىدۇ دېسە، بىزنىڭكى پۈتۈن يازماقچى بولغان نەرسىمىز، ئۇنىڭدىن كېيىن، مەسىلەن، بۇنى ئەگەر ئۈچ-تۆتەيلەن بىللە يازغان بولساق، مەسىلەن، ئۆزىمىزنىڭ مۇشۇ ساھەسىدىن ھېلىقىدەك بۇنى بىلىدىغان كىشىلەردىن تەشكىللىنىپ، شۇنىڭ بىلەن بۇ يەردە، مەسىلەن، ھەممە نەرسە ئوچۇق، ئوتتۇرىدا ئوچۇق بولغاندىن كېيىن، بىرسى بىرسى بىلەن ھەمكارلاشماقمۇ ئاسان بولىدۇ. ئاندىن كېيىن مەن، مەسىلەن، شۇ ۋاقتىدا ماڭا كەلگەن ۋەزىپە، مەسىلەن، 1000 سۆزتى. شۇنداقمۇ؟ مەسىلەن، بىزنىڭكى ماقالىمىزنىڭ سۆزى 10 000دىن ئېشىپ كېتىدۇ، لېكىن 1000 سۆزتى. لېكىن ماڭا، مەسىلەن، 1000 سۆز دېگەندىن كېيىن بىر خىل راھەت قىلدى ۋە ئەمما لېكىن مەن 1500غا ئاچىقتىم، 1000 سۆز دېگەنلىك. دېمەك، بۇ شەكىلدە نېمە قىلىۋالغاندىن كېيىن، پىلانلىۋالغاندىن كېيىن ئىشلىرىمىز ناھايىتى راۋان بولىدۇ دېگەن گەپ. ئانىڭدىن كېيىن بۇ نېمە قىسمى ھېسابتا ماقالە يىغىش قىسمى، مەسىلەن، باشقىلارنىڭكى مۇشۇ توغرۇلۇق قىلغان تەتقىقات ماقالىلىرىنى يىغىمىز، ئانىڭدىن كېيىن ئوقۇيمىز، ئوقۇپ، مەسىلەن، ماۋۇ بولىدىكەن، ماۋۇ بولمايدىكەن دەپ ئىشلەيمىز، بۇ توغرۇلۇق تەپسىلىي سۆزلەيمىز. ئانىڭدىن كېيىن تۆتىنچى باسقۇچتا يېزىشنى باشلايمىز. يەنى بىز ماۋۇ تەتقىقات ماقالىلەرنى يىغىپ، مەسىلەن، بۇنىڭكى تەپسىلاتىنى دېدىمغۇ، كېيىن سۆزلەيمىز. يەنى، مەسىلەن، جەدۋەللەشتۈرۈپ، ماۋۇ مەزمۇن بىزگە مۇھىمكەن، ماۋۇ مەزمۇن مۇھىم ئەمەسكەن دېگەن شەكىلدە قىلغاندىن كېيىن، بىز بۇنى يېزىشنى باشلاپ قىلىمىز. يازغان ۋاقتىمىزدا، بايا دېگەندەك، مەسىلەن، ماقالىلەرنىڭ ئىچىدىن شاللاپ، تاللاپ، ئەڭ نوچىلىرىنى بايان قىلىمىز. بەزى قىسىملىرىنى، مەسىلەن، ماۋۇ تېيبلغا يۆتكەيمىز. ئانىڭدىن كېيىن ناھايىتى مۇھىم نەرسىنىڭ بىرسى، بۇ ئوبزور ماقالىسىدە ئاساسەن 100 تال، مەسىلەن، 1000 تال جۈملە يازغان بولساق، ئاساسەن 900ى، ئاساسەن چوقۇم سايتېيشن بولۇشى كېرەك. ئەگەر بۇ ھەممىدىن پۈتۈنلەي يادىلىپ كەتكەن نەرسە بولۇپ قېلىپ قالسا، دەيلى، مەسىلەن، تۇيۇقسىز يۈرەك توختاپ كېتىش، ئادەم ئۆلتۈردى دېگەنگە ئوخشاش ھەممە ئادەم بىلىدىغان ئۇچۇرلاپ قېلىپ قالسا، بۇنىڭغا قويمىساڭلار مەيلى، لېكىن باشقا ھەر قانداق بىر ئۇچۇرغا نىسبەتەن چوقۇم بۇنىڭغا مۇئەييەن شەكىلدە نېمە قويىسىلەر؟ بۇ يەردە ھېلىقىدەك سايتېيشن قويىسىلەر، يەنى نەقىل قويىسىلەر. ئاندىن كېيىن بايا دېگىنىمىزدەك، تابلو ئىنتايىن مۇھىم. بۇ ھېلىقىدەك جەدۋەل ئىشلىتىسىلەر. ئانىڭدىن كېيىن يەنە ئۇنىڭ ئىچىدىن، مەسىلەن، بەزى ئالاھىدە، ھېلىقىدەك مىسال شەكىللىك بەزى ماقالىلەرنىڭكى ھېلىقى رەسىملىرىنىمۇ ئېلىپ بۇ ماقالىگە قويىمىز. بۇ شەكىلدە بولىدۇ. ئانىڭدىن كېيىن يەنە مۇشۇ يېزىش جەريانىدا بىزگە نىسبەتەن ئەڭ مۇھىم بولغان نەرسە نېمە دېسە، چوقۇم بۇ يەردە يەنە ئۆزىمىزنىڭكى كۆز قارىشى بولۇشى كېرەك ئەيەردە. مەسىلەن، بۇ، مەسىلەن، بۇنى يېزىش جەريانىدا، مەسىلەن، ما يەردە مۇنداق بىر نېمىلەر باركەن، مۇنداق بىر ئۇچۇرلار باركەن دېگەنگە ئوخشاش. ئاندىن كېيىن ئەڭ مۇھىمى، مەسىلەن، پۈتۈن يىغىنچاق بولغاندىن كېيىن چوقۇم بۇنىڭدىن كېيىن قىلىدىغان ئىشلارنى كۆرسىتىپ بېرەلمىسەك، بىزنىڭكى تەتقىقات ماقالىسىدە بۇنىڭكى ھېلىقىدەك تەسىرى ناھايىتى بوش. چۈنكى ماۋۇ ھېلىقى نېمە بەك مۇھىم بۇنىڭ ئىچىدىچۇ؟ ھېلىقىدەك بۇنىڭدىن كېيىن قىلىدىغان ئىشلار، مەسىلەن، بۇ تۈردە ھازىر ھېلىقىدەك ھەل بولمايدىغان مەسىلىلەر زاتى نېمە، قانداق، قانداق مەسىلىلەر بار، بۇ مەسىلىلەرنى ھەل قىلىش چارىلىرى، مەسىلەنچۇ، مۇنداق، مۇنداق قىلساق ھەل بولىدۇ بۇ مەسىلە دېگەنگە ئوخشاش. بۇ، مەسىلەن، ھېلىقى نېمىدە، ئادەتتە مۇشۇ رېۋيۇ ماقالىدە ئادەمنى ئەڭ جەلپ قىلىدىغان، ئەڭ تارتىدىغان قىسمى بۇ ئەمەلىيەتتە. چۈنكى، مەسىلەن، ئۇ قىلىپ بولغان ئىشلارنىڭ ھەممىسى قىلىنىپ بولدى، شۇنداقمۇ؟ لېكىن بىز زاتەن نېمە قىلىمىز ئەمدى بۇندىن كېيىن؟ ئاندىن كېيىن قىلساق قانداق قىلىمىز؟ بۇ نەرسىلەرنى كۆرسىتىپ بېرىش ناھايىتى مۇھىم. ئانىڭدىن كېيىن بايا دېدىم، مەسىلەنچۇ، بىز ھازىر ماۋۇ ئۆزىمىز مەيلى مۇشۇنداق ھېلىقىدەك، مەن مۇشۇ ساھەدە ئازراق نېمە قىپتىمەن، ئۆزۈم يېزىپ باقاي دېگەنلەر ئۈچۈن كېلىۋاتقان بىر نېمىدە ماۋۇ باسقۇچلار. ئەمدى لېكىن نورمال باسقۇچتا، مەسىلەن، ماۋۇ ئەڭ بېشىغا كېلىدۇ، مەسىلەن، ماۋۇ ژۇرنالنىڭكى تەلىپىگە ماسلاشتۇرۇش دېگەن نەرسە. چۈنكى نېمە بولاپ، بۇ ھېلىقى نېمە ماقالىگە كەلگەن ۋاقتىدا، ئوبزور ماقالىسى كەلگەن ۋاقتىدا پەرقلىق ژۇرناللارنىڭكى تەلەپلىرى پەرقلىق بولىدۇ. بەزى ژۇرناللارنىڭكى، مەسىلەن دەيلى، بەزى ژۇرناللار سىزنىڭكى ماقالىڭىزنىڭكى سۆز سانى ئاز دېگەندە 20 مىڭ بولۇشى كېرەك، 10 مىڭدىن جىق بولۇشى كېرەك دەيدۇ. يەنە بەزى ژۇرناللار دەيدۇ، بىزگە 10 مىڭ ئەمەس، 3 مىڭلام سۆز لازىم دەيدۇ. بەزىلىرى دەيدۇ، ئەڭ جىق بولغاندا ئىككى تال رەسىم قويالايسىز دەيدۇ. بەزىلىرى دەيدۇ، ئەڭ ئاز بولغان چاغدا 10دىن ئارتۇق رەسىم بولۇشى لازىم، ئالتە-يەتتە تال تېبىل بولۇشى. ئوخشىمايدۇ، مەسىلەن. شۇڭا بۇنى ئالاھىدە، مەسىلەن، ژۇرناللار ئوقۇپ، مەسىلەن، ئۆزىمىزنىڭكى ماقالىسى، مەسىلەن، مەلۇم ژۇرنالغا ئالساق، شۇ ژۇرنالنىڭكى تەلەپلىرىگە ئۇيغۇن شەكىلگە ئەكەپ بولغاندىكىن، ئاندىن كېيىن ئۇنى نېمىگە، ژۇرنالغا ئەۋەتكىلى بولىدۇ دېگەن گەپ. دېمەك، بۇ، مەسىلەن، نېمىنى پىلانلىغان ۋاقتىمىزدا، ئوبزور ماقالىسىنى پىلانلىغان ۋاقتىمىزدا چوقۇم بىزنىڭكى دىققەت قىلىدىغان نۇقتىمىز مۇشۇ، يەنى. زاتەن بۇنى يېزىش ھەقىقەتەن تەلەپ بارمۇ مۇشۇ؟ مەسىلەن، مۇشۇ نەرسە يېزىلماي قالدىمۇ؟ ئانىڭدىن كېيىن بۇنى ھېلىقى، مەسىلەن، بۇنى ئاتايىن يېزىپتىم، يازغاندىن كېيىن بۇنى پەقەت مېنىڭكى، مەسىلەن، بىر تال ماقالەمنىڭكى ئاۋۇشىغا پايدىسى بارمۇ ياكى بولمىسا باشقىلارغا نىسبەتەن، ھە، مۇنداق بىر نەرسە باركەن، مانىڭكى داۋاملىق قىلغان نۇرغۇن ئىشلار باركەن دەپ بىر ئىلھام بېرىدىغان بىر نەرسە بارمۇ؟ بۇنىڭغا ناھايىتى چىڭ تۇتىدىغان نۇقتىنىڭكى بىرسى بۇ. ئانىڭدىن كېيىن بۇ ماقالەمنى زاتى كىم ئوقۇيدۇ؟ بۇ ناھايىتى مۇھىم. مەسىلەن، بۇنىڭغا، مەسىلەن، كىم بەكرەك، بۇ ماقالە بۇنىڭغا نىسبەتەن نېمە بولۇش لازىم؟ بۇنى، مەسىلەن، بۇنى ئالدىن ئويلاش لازىم، مەسىلەن. مانداقراق كىشىلەر، مەسىلەن، مانداقراق تەتقىقات قىلىۋاتقانلار بۇ ماقالەمگە نىسبەتەن ناھايىتى ھېلىقىدەك دىققىتىنى بېرىدىغان شەكىلدە، بۇنى ئويلاپ ئولتۇرۇپ، ئانىڭدىن كېيىن پىلانلىمىساق بولمايدۇ. ئانىڭدىن كېيىن مۇشۇ ھېلىقىدەك نېمىنى يېزىش ئارقىلىق، مەسىلەن، مۇشۇ ئوبزور ماقالىسىنى يېزىش ئارقىلىق بىز نېمە مەقسەتكە يەتمەكچى؟ ياكى قانداق، مەسىلەن، تەتقىقات سوئاللىرىغا جاۋاب بەرمەكچى؟ بۇنىڭ ئەڭ ئاخىرىدىكى نېمىسى نېمە، تەسىرى نېمە؟ بۇ ناھايىتى مۇھىم. ئانىڭدىن كېيىن مۇشۇ مەقسەتكە يېتىش ئۈچۈن قانداق قىلساق ئەڭ ياخشى، قايسى ئۇسۇل ئەڭ ياخشى؟ مەسىلەن، قانداق قىلساق مۇشۇ نېمىگە، مۇشۇ تەرەپكە يېتەلەيمىز، مۇشۇ مەقسەتكە يېتەلەيمىز؟ چوقۇم بۇ يەردە مەقسەت يېتىشنىڭ، مەسىلەن، ئالتە، يەتتە خىل يولى بولسا، بۇنىڭ ئىچىدە باشقىلارغا نىسبەتەن، باشقىلارنى ئەڭ ھېلىقىدەك ئىتتىك ئاپىرىدىغان بىر نېمە بولۇش لازىم، يول بولۇش لازىم-دە. بۇ ناھايىتى مۇھىم. ئانىڭدىن كېيىن بۇنىڭدا، مەسىلەن، قانداق، مەسىلەن، نېمىنى ئىشلىتىمىز؟ مەسىلەن، قانداق ئىستراتېگىيە ئىشلىتىمىز؟ مەسىلەن، نېمە، قايسى نېمىلەرنى، قايسى سانلىق ئەنۋالارنى ئىشلىتىمىز؟ قانداق نېمىلەرنى تاللايمىز، قانداقىنى شاللايمىز دېگەن نەرسىلەرگە بىر نېمىسى، مۇشۇ ھېلىقى رېۋيۇ ماقالىنى يازىمەن دېگەن ۋاقىتتىن باشلاپ، بۇ نەرسىلەرنى ناھايىتى پىلانلاپ، بىر پىلاننىڭ ئىچىگە كىرىپ بولغاندىن كېيىن، ئانىڭدىن كېيىن بايا دېگىنىمىزدەك بىز ئاۋتلاينغا كىرىمىز، ئانىڭدىن كېيىن قانداق قىلىمىز؟ شۇنىڭغا ئائىت ماقالىلەرنى ئىزدەيمىز دېگەن گەپ. ئۇنداقتا بۇ نېمىلەرنى ئادەتتە ماقالىلەرنى ئىزدىگەن ۋاقتىمىزدا مۇشۇ تور بەتلەر بىز ئۈچۈن ئەڭ مۇھىم. بۇنىڭ ئىچىدە ماۋۇ سكولار گوگل بار. بۇنى ھەممىڭلارنىڭكى ئىشلىتىشىنى تەۋسىيە قىلىمەن، چۈنكى بۇنىڭ ناھايىتى ياخشى. بۇ 20 يىللىق خاتىرىسى بولدى. ئىككى كۈن ئاۋۋال شۇ نېمىسىگە بېتىنى ئاچقان ۋاقتىمىزدا. ھەتتا، مەسىلەن، ئۆزۈڭلارنىڭكى نېمەڭلارنى قىلىپ قويساڭلار بولدى. پروفايلنى قىلىپ، ئۆزۈڭلارنىڭكى نېمىسىنى قىلىپ، ئاندىن كېيىن ئۆزۈڭلارغا تېمىغا مۇناسىۋەتلىك نەرسىلەرنى قىلىپ قويساڭلار، ماقالىلەرنى، مەسىلەن، تەۋسىيە قىلغان نۇرغۇنلىغان ئالاھىدىلىكلەر بار. ئاندىن كېيىن سكوپوس بار، ئاندىن كېيىن ھېلىقى داڭلىق نېمىلەر بار؟ نەشرىياتلار بار، مەسىلەن، ئېمېرالد دەيمىز، ساينس دايرېكت دەيمىز، IE دەيمىز. مۇشۇلاردىن پايدىلىنىپ تاپىمىز، مەسىلەن، ماقالىلەرنى. بۇلارنىڭ ئىچىدىن ماۋۇ نېمە بىلەن، سكوپوس بىلەن گوگل سكولار. ئۇندىن باشقا ما نېمىنى ئىشلەتكەن بولساڭلار، ھېلىقىدەك مېندېلىنى، مېندېلىنىڭ ئىچىدىنمۇ ئاشۇنداق ئۆزىمىزگە ئائىت ماقالىلەرنى تېپىش ناھايىتى قولاي. بۇنى قىلساڭلار بولىدۇ. ئاندىن كېيىن نەشرىياتلاردا ئىزدەيمىز دېگەنگە ئوخشاش. ئانىڭدىن كېيىن، مەسىلەن، بۇ نېمىنى، ئېكران ئېتىلىپ قالدىما؟ تامام. ئەمدى بۇ، مەسىلەن، ماقالىلەرنى يىغدۇق. يىغقاندىن كېيىن، ئەمدى بىز بۇنى ماۋۇ قېتىملىق، مەسىلەن، تەتقىقات ماقالىسىنى دېگەن ۋاقتىمىزدا جىق سۆزلىگەن بولدۇق. مەسىلەن، ئوقۇشنىڭكى ناھايىتى مۇھىملىقىنى. ئەمدى مۇيەردە، مەسىلەن، بۇ ئوبزور ماقالىسى يېزىش ئۈچۈن چوقۇم بىز ئوقۇغان ۋاقتىمىزدا ناھايىتى باشقىچە بىر شەكىلدە ئوقۇمىساق بولمايدۇ. دېمەك، بۇ يەردىكى، مەسىلەن، ھەر بىر مۇھىم نۇقتىلارغا دىققەت قىلىپ تۇرۇپ، مەسىلەن، مەلۇم بىر ماقالىلەرنى بىزنىڭ، مېنىڭكى بۇ نېمەمگە، ئوبزور ماقالەمگە كىرگۈزمەكچى بولسام، بۇ كىرگۈزۈشكە ئەرزىمدۇ، ئەرزىمەمدۇ دېگەن نۇقتىلارنى تاللايدىغان گەپ. بۇنىڭ ئۈچۈن، مەسىلەن، بىز ئەڭ ئالدىدا بۇنىڭكى ماقالىنىڭكى ئاساسلىق نېمىسىگە قارايمىز؟ ھېلىقى مەقسىتىگە قارايمىز. بۇ مەقسىتى بىزنىڭكى مەقسەتكە چۈشەمدۇ، چۈشمەمدۇ؟ بۇنىڭغا قارايمىز. ئاندىن كېيىن بۇ مەقسەتكە زاتەن ئېرىشتىمۇ، ئېرىشمىدى؟ مەسىلەن، مەقسەتنى دەپ قويۇپ، لېكىن ئاشۇنداق ئايىغىدا باشقا نەرسە چىقىرىپ قويىدىغان ئەھۋاللار بار. بۇنىڭغا قارايمىز. ئەگەر ئېرىشكەن بولسا، قانداق ئېرىشتى؟ قانداق مېتود قوللاندى؟ بۇنىڭغا قارايمىز. ئانىڭدىن كېيىن ئۇلارنىڭكى مېتود قىسمىدا مەسىلە بارمۇ، يوقمۇ؟ بۇنى قاراپ چىقىش لازىم. ئانىڭدىن كېيىن ئۇنىڭكى ھېلىقى قىلغان تەتقىقات مودېلى كۈچلۈك بولغان مودېلمۇ ياكى ئاجىز بولغان مودېلمۇ؟ يەنى دېمەكچى بولغىنىمىز، مەسىلەن، ھېلىقىدەك ھەر بىر ئىشلەتكەن ھېلىقى ئۇسۇل نېمىلىرى ھېلىقىدەك، مەسىلەن، ھەقىقىي ستاندارتقا چۈشىدىغان يەرمۇ ياكى بولماي قېلىپ قالسا، نۇرغۇن نەرسىلىرى، مەسىلەن، غۇۋا، ئوچۇق ئەمەس ياكى بولماي قېلىپ قالسا ئىشلەش ئۇسۇللىرى توغرا ئەمەس دېگەن شەكىلدە ياكى چىققان نەتىجىدە ھېلىقىدەك كۆڭۈلدىكىدەك ئەمەس، مەسىلەن، رەسىملىرى قالايمىقان دېگەنگە ئوخشاش نۇرغۇن نېمە بار. مۇشۇڭا ئاساسەن بۇنىڭ زاتەن كۈچلۈكمۇ، ئاجىزمۇ. بۇنىڭغا قارايمىز. ئاندىن كېيىن ئەمەلىيەتتە بۇ بىزگە نېمە بولۇپ قالىدۇ؟ ھېلىقىدەك بىتەرەپلىمە بولۇپ قالىدۇ، لېكىن كۆپىنچە ۋاقتىدا، مەسىلەن، يېزىلغان بۇ تەتقىقات ماقالىسى ماۋۇ تەسىر كۈچى يۇقىرى ژۇرناللار، ئىمپەكت فاكتور يۇقىرى ژۇرناللار ئېلان قىلىنغان بولسا، ئاساسەن بۇنىڭكى ناچىرى ئازراق چىقىدۇ دەپ دېسەك بولىدۇ. ئەمدى ھېلىقى ھەممىسى ياخشى چىقتى بولمايدۇ، چۈنكى بىتەرەپلىمە بولۇپ قالدى. لېكىن ناچىرى ئازراق چىقىدۇ، شۇڭا بۇنىڭغىمۇ دىققەت قىلساق بولىدۇ. مەسىلەن، بۇ ماقالە نېمىدە ئېلان قىلىندى بۇ؟ دەرگى پاركتا ئېلان قىلىندىمۇ ياكى Nature، ACS، Advanced Materials، Lancet دېگەن ئوخشاش چوڭ ژۇرنالدا ئېلان قىلىندىمۇ؟ بۇنىڭغا بىر قاراپ، بۇمۇ بىر ھېسابتا مۇھىم نېمە ئەمدى. چۈنكى ئۇ نېمە ھېسابتا ژۇرناللارمۇ بۇ نەرسىلەرگە ئۆزىنىڭكى ھېلىقى ئوبرازىنى چۈشۈرمەسلىك ئۈچۈن ھەر بىر ئىنچىكە نۇقتىلارغا بەك دىققەت قىلىدۇ. دېمەك، بۇ يەردە نۇقتىمىز ئاپتورنىڭ مەسىلىسى ئەمەس، ژۇرناللارنىڭكى تەھرىراتىنىڭكى شۇ قەدەر ھېلىقىدەك بۇ ناھايىتى چىڭ تۇتىدىغانلىقى سەۋەبلىك دەۋاتىمەن. ئانىڭدىن كېيىن بۇ تەتقىقات ماقالىسى سىزنىڭكى بۇ ئۆزىڭىزنىڭكى تەتقىقاتىغا ياردەم قىلامدۇ، قىلمامدۇ؟ ياكى بولماي قېلىپ قالسا، مۇشۇ نېمىگە، مۇشۇ تەتقىقات، بۇ ئوبزور ماقالىسىگە ياردەم بولامدۇ ياكى بولمامدۇ؟ ئانىڭدىن كېيىن بۇنىڭدىن ھېلىقىدەك قانداق مەزمۇنلارنى ئالغىلى بولىدۇ؟ بۇنىڭغا قارايمىز. ئانىڭدىن كېيىن نېمىلەردىن ساقلىنىش لازىم، مەسىلەنچۇ؟ بۇنىڭغا سوئال بېرىمدۇ، بۇنىڭغا قاراش لازىم. ئانىڭدىن كېيىن بۇنىڭدىن پەرقلىق بىر ئىشلارنى قىلغىلى بولامدۇ، بولمامدۇ؟ دېمەك، بۇ نۇقتىلاردىن ئىنچىكىلەپ قاراپ تۇرۇپ ئوقۇش لازىم. ئوقۇش جەريانىدا بۇ ماقالىگە نىسبەتەن، مەسىلەن، ھەر بىر خىل ماقالىنى ئوقۇغاندىن كېيىن، بۇنىڭغا نىسبەتەن ئالدىدا سۆزلەيمىز. يەنى بۇنىڭغا بىر باھا شەكلىدە بېرىپ، زاتەن بۇ، مەسىلەن، مېنىڭكى بۇ نېمەم ئۈچۈن، رېۋيۇ ئارتىكىل ئۈچۈن كۈچلۈك بىر ئىسپات سۈپىتىدە خىزمەت قىلامدۇ ياكى خىزمەت قىلالمامدۇ، بۇ نۇقتىنى قاراش لازىم. ئانىڭدىن كېيىن بىز دېگىنىمىزدەك، ئەمدى بىز، مەسىلەن، ماقالىلەرنى مۇشۇنداق شەكىلدە ئوقۇپ، مەسىلەن، ئايرىش جەريانىدا مۇشۇ نۇقتىلارغا دىققەت قىلىمىز. يەنى بۇ، مەسىلەن، بىزنىڭكى بۇ نېمىگە، بىز ھازىر سۆزلەۋاتقان بۇ ئوبزور ماقالىسىگە مۇناسىۋەتلىكمۇ، مۇناسىۋەتسىزمۇ؟ ئانىڭدىن كېيىن بۇنىڭكى ئىشلەتكەن مېتودولوگىيە پۈتۈنلەي ھەممىنى ئۆز ئىچىگە ئالغان ھالدىمۇ ياكى بەزىسىنى قىلىپ، بەزىسىنى قىلماي قالدىمۇ؟ بۇنىڭغا دىققەت قىلىشىمىز لازىم. ئانىڭدىن كېيىن بۇ، مەسىلەن، 15 يىل ئالدىدىكى قىلىنغان بىر تەتقىقاتمۇ ياكى يېڭى قىلىنغان تەتقىقاتمۇ؟ بۇنىڭغا قاراش لازىم. يەنە مەسىلەن، بۇ ئەڭ بىر يېڭى بىر يۈزلىنىشنى سۆزلەۋاتامدۇ ياكى، مەسىلەن، ھەتتا مەسىلەن، يېڭى ماقالە دەيسىز، 2024 ماقالىسى، لېكىن ئۇنىڭ مەسىلەن، ھېلىقىدەك سۆزلەۋاتقان تەتقىقاتى 15-20 يىل بۇرۇن قىلىنىپ بولغان بىر تەتقىقاتنىڭكى ئوخشاپ قالىدىغان بىر ۋارىيانتى بولۇشى لازىم. ۋارىيانتى بولۇپ قېلىشى مۇمكىن. بۇنداق ۋاقتىدا بۇ مەسىلەن، 2024 ئېلان قىپتۇ دەپلا بۇ شەكىلدە ئىشلەتمەيمىز دېمەكچىدە. ئانىڭدىن كېيىن بۇنىڭكى نېمىسى؟ سۈپىتى ئەڭ مۇھىم. يەنى مەسىلەن، بۇ زاتەن بىز ھېلىقىدەك ئىشەنگىلى بولىدىغان بىر تەتقىقاتمۇ ياكى ئۇنداق تەتقىقات ئەمەسمۇ؟ ھە، بۇنىڭ ئۈچۈن ئەڭ مۇھىم ئۆلچەم بۇنىڭكى مۇشۇ دېگىنىمىزدەك، ھېلىقىدەك مۇشۇ ساھەدىكى نېمىلەر تەرىپىدىن، مۇتەخەسسىسلەر تەرىپىدىن كۆزدىن كەچۈرۈلگەن بولۇشى. بىز بۇنى جىق سۆزلەپ كەتتۇق بىرىنچى سائەتلىك دەرستە. ئانىڭدىن كېيىن بۇ نېمىنىڭكى، بۇ مەسىلەن، ئىشلەتكەن بۇ ماقالە تەتقىقاتنىڭ، ماقالىنىڭكى ھېلىقىدەك نېمىسى ھېسابتا، ئىناۋىتى دەيمىزما؟ ئىناۋەتتە مەن بۇ بايا دېگىنىمىزدەك، مەسىلەن، ئىمپەكت فاكتور، يەنى تەسىر كۈچى، مەسىلەن، 0.2 ئىمپەكت فاكتور ئېلان قىلىنغان ماقالىمۇ ياكى 20 ئىمپەكت فاكتور ئېلان قىلىنغان ماقالىمۇ، ئاسمان زېمىن پەرقى بار-دە، ئەمدى بۇنداق شەكىلدە. ئۇنىڭدىن باشقا، يەنە مەسىلەن، بۇ نېمە؟ مەسىلەن، ئۇ تەتقىقاتتا، مەسىلەن، ئاپتور مەلۇم بىر نەرسىلەرنى نېمە قىلىۋاتىدۇ؟ مەلۇم بىر نەرسىنى قىلدىم دەپ دەۋاتىدۇ. بۇ زاتەن ھېلىقىدەك ئۇدۇل-ئۇدۇل كېلەمدۇ، مەسىلەن؟ مەيەردىن سۆزلەپ قويۇپ باشقا يەرگە كېتىۋاتامدۇ، مەسىلەن؟ نەتىجىسى باشقا نەرسە دەۋاتىدۇ، مەسىلەن. نەتىجىسى ئۇخلاۋاتىدۇ، لېكىن ماۋۇ ياق، مېنىڭ نەتىجەم ئويغاق دېگەن شەكىلدە سۆزلەۋاتىدۇ. بۇ خىل شەكىلدە قاراش لازىم. ئانىڭدىن كېيىن يەنى بۇ ئوبجېكتىۋىتى. يەنى مەسىلەن، ئوبجېكتىۋىتى دېگەن چاغدا، يەنى بۇ، مەسىلەن، مەلۇم بىر تەتقىقاتقا قارىتا ئاپتورنىڭكى بىر ئىلمىي ھېلىقى پەرەز ياكى ھېلىقى ئەمەلىي نەتىجىگە قارىتا قىلغان بىر نېمىسىمۇ، نەتىجىسى چىقىۋاتامدۇ ياكى، مەسىلەن، ئۆزىنىڭكى ئويلىغىنى بويىچە، مەن مۇنداق ئويلايتتىم، مۇنداق قىلىمەن دېگەن شەكىلدىكى بىر نەرسە چىقىۋاتامدۇ؟ مەسىلەن، بۇ يەرنىڭ ئىچىدە، مەزمۇننىڭ ئىچىدە نېمە بارمۇ ھېلىقىدەك؟ مەلۇم بىر خىل بىر تەرەپلىمە قاراش ياكى بولماي قېلىپ قالسا، پەرقلىق يەردىن كەلگەن تەتقىقات، پەرقلىق مۇئامىلە قىلىش دېگەن ئوخشاش ئىشلار بارمۇ يوقمۇ دېگەن نەرسە. ئانىڭدىن كېيىن، توغرىلىقى. بۇنىڭغا دىققەت قىلىش لازىم. مەسىلەن، بايا دېگىنىمىزدەك، مەسىلەن، كۆرسەتكەن نەتىجىلەر بىلەن بۇنىڭكى چىقارغان يەكۈنى ئۇدۇل كېلەمدۇ، كەلمەمدۇ؟ ئانىڭدىن كېيىن بۇ ماقالە، مەسىلەن، باشقىلارنىڭكى قىلغان ئەمگىكىنى گۈزەل شەكىلدە نېمە قىلىۋاتامدۇ، قىلىۋاتمامدۇ، بۇ نەرسىلەرگە دىققەت قىلىش لازىم. ئانىڭدىن كېيىن قىممىتى. مەسىلەن، بۇ نېمىنىڭكى، ئاپتورنىڭكى بۇ ماقالىدىن چىقارغان خۇلاسىسى كۈچلۈك نېمىمۇ، ھېلىقىدەك ھەقىقەتەن قايىل قىلارلىقمۇ، قايىل ئەمەسمۇ؟ ئانىڭدىن كېيىن بۇ، مەسىلەن، بىر مۇشۇ بۇنىڭ، مەسىلەن، بۇنىڭدىن كېيىنكى تەتقىقاتلارغا بىر نېمە ئەپ كېلەلەمدۇ، كېلەلمەمدۇ؟ بۇ نەرسىلەرگە ھەممىسىگە ناھايىتى دىققەت قىلىش لازىم. سىز ميۇت بولۇپ قالدىڭىز. ئاۋازىڭىز چىقمىدى. ھازىر ئېچىلدىمۇ ئاۋازىم؟ ھەئە، ھازىر چىقتى. تامام. قايسى يەردە ئۈزۈپ قالغانتى؟ مۇشۇ بەتنىڭ بېشىدىن باشلاپ. ھە، تامام. يەنى مەسىلەن، ماقالىلەرنى ما شەكىلدە نېمە قىلىۋالىمىز ھېسابتا؟ ھېلىقى نېمىگە قىلساقمۇ بولىدۇ؟ ئېكسېل ئىشلەتسەكمۇ بولىدۇ، ياكى بولماي قېلىپ قالسا، ۋوردنى ئىشلەتسەكمۇ بولىدۇ. مەسىلەن، بىر ماقالىنى ئوقۇدۇق. ماقالىنىڭكى، مەسىلەن، ئىسمىنى ياكى بولماي قېلىپ قالسا، مۇ يەرگە نېمىسىنىمۇ قوشاپ قويساق بولىدۇ، مەسىلەنچۇ، ھېلىقى لىنكنى، DOI لىنك دەپچۇ. مەسىلەن، دەرھال بېسىپلا ماقالىنىڭ ئىچىگە كىرىپ كېتىدىغان. ئاندىن كېيىن ماقالىنىڭكى ئىسمى، ئاندىن كېيىن بۇ ماقالىدىكى، بۇ ماقالىنىڭكى، ئاساسلىق مەزمۇنى، مەسىلەنچۇ، ئەڭ تىپىك نېمە-نېمە نەتىجە چىقاردى؟ مەسىلەن، ھېلىقىدەك دېگەن نەرسە. ئاندىن كېيىن مېتود قىسمى. ئاندىن كېيىن ئەڭ مۇھىم تاپقان ھېلىقىدەك نەتىجە. ئاندىن كېيىن بۇ ماقالىنىڭكى قىلىنماي قېلىپ قالغان قىسمى دېگەنگە ئوخشاش. ئانىڭدىن كېيىن، مەسىلەن، بۇ ماقالە، مەسىلەن، بىزنىڭكى يازماقچى بولغان نېمە، ئوبزور ماقالىسىگە نىسبەتەن قانچىلىك مۇھىم؟ بۇ نەرسىلەرنىڭ ھەممىسى مۇنداق شەكىلدە نېمە قىلىۋالساق، مەسىلەن، خاتىرىلىۋالساق، مەسىلەن، بەلكى باشقا خىل شەكىلدە ئۆزىمىزنىڭكى نېمىسىگە ئاساسەن نېمە قىلىشىمىز، مەسىلەن، ئۆزىمىزنىڭكى يازماقچى بولغان ئىدىيەسىگە ئاساسەن باشقا شەكىلدە قىلىشىمىزمۇ مۇمكىن، مەسىلەن، مەلۇم بىر سېلىشتۇرما شەكلىدە. لېكىن قانداقلا بولمىسۇن، ماقالىنىڭ ھەممىسىنى بۇ شەكىلدە يىغىۋالغاندىن كېيىن، بۇ ھېلىقىدەك نېمە يېزىش، ھېلىقى ئوبزور ماقالە يېزىش تېخىمۇ ئاسانلىشىپ كېتىدۇ. چۈنكى بىزنىڭ پۈتۈن يازماقچى بولغان نەرسىمىزنىڭ ھەممىسىنى مۇ يەرگە يېزىپ بولدۇق. بىز پەقەت بۇنى ئەمدى گۈزەل بىر شەكىلدە ئۆزىمىزنىڭ تىلىغا ئايلاندۇرۇپ، بۇنى ئۆزىمىزنىڭ ماقالىسىگە ياخشى شەكىلدە قويالىساق، دېمەك، بىزنىڭكى ماقالىمىز ياخشى پۈتىدۇ دېگەن گەپ. دېمەك، بۇ ناھايىتى ياخشى بولغان ئۇسۇل، يەنى مۇشۇنداق نېمىگە ئېلىۋېلىش، ھېلىقى نوت قىلىۋېلىش. ئۇنىڭدىن كېيىن نوت قىلىپ بولدۇق، مەسىلەن، ماقالىلەرنى تاللاپ بولدۇق. ئەمدى بۇ يەردە ھېلىقى رەسمىي تاللايدىغان يەرگە كەلگەن ۋاقتىدا، ئالدى بىلەن، مەسىلەن، ماقالىنى، مەسىلەن، بىزنىڭكى نېمە قىلىدىغىنىمىز. نەرسە بەك نېمە قىلدى. ھە. مەسىلەن، ئالدى بىلەن بىر ماقالىنى تاپتۇق. مەسىلەن، ماقالىنىڭكى ئىشتىكلا قىلىدىغان ئىشىمىز، ماقالىنىڭكى ماۋزۇسىنى، ئابستراكتنى ئوقۇيمىز. ئاندىن كېيىن ماقالىنىڭ نېمىسى بىلەن، ماۋزۇسى بىلەن ئابستراكتنىڭ ئىچىدىن سىزنىڭكى ئىزدىمەكچى بولغان نەرسىڭىز چىقمىسا، دېمەك، بۇ ماقالە سىزنىڭكى نېمىڭىزدىن چىقىپتۇ ئاللىقاچان. ھېلىقى سىزنىڭكى، مەسىلەن، ئۆزىڭىزنىڭكى بۇ ئوبزور ماقالىسى كىرگۈزۈش قىسمىدىن چىقىپتۇ دېگەن گەپ. ئانىڭدىن كېيىن بۇ ماقالىنىڭكى نېمىسى، ھېلىقى سۈپىتى، ئىناۋىتى، بىز بۇنى جىق دېدۇق، مەسىلەنچۇ. ھېلىقىدەك ھېچقانداق بىر پرىيوم يوق، مەسىلەن، قاتاردا يوق ژۇرنالدا ئېلان قىلغان ماقالىمۇ ياكى رەسمىي نېمە، ھېلىقى چوڭ ژۇرناللاردا ئېلان قىلغان ماقالە بۇ. بۇنى، مەسىلەن، نېمە قىلىپ، مەسىلەن، ما ماقالىنى قويسام بولىدىكەن، بولمايدىكەن دېگەن نۇقتىغا كەلگەن چاغدا. يەنە ميۇت بولۇپ قالدى. ھازىر؟ ئوڭشالدى. بۇ نېمىنداق تولاينا بولۇۋالغاندۇ؟ يەنە بۇنى بايىمۇ دېدۇق. لېكىن ما يەردە يەنە بىر نەرسە قىلىمىز. مەسىلەن، بايا بىز ھېلىقىدەك نېمە شەكىلدە، ئاساس شەكىلدە بىر تابلو قىلىۋالغاندىن كېيىن، بىزنىڭ ئۇ تابلودىن باشقا يەنە بىر تابلويىمىز بولدى. بۇ تابلودا قانداق قىلىمىز دېسەك، مەسىلەن، بۇ تابلونىڭ ئىچىدە، ھېلىقى بۇ جەدۋەلنىڭ ئىچىدە بىز زاتەن ما ماقالىنى مېنىڭكى بۇ ئوبزور ماقالەمدە ئىشلىتەمدىم، ئىشلەتمەمدىم دېگەننى ئايرىيدىغان. مانا ئوخشاش بىر تال تولا ئېتىۋالىدىغان بولۇپ قالدى ماۋۇ. ئانىڭدىن كېيىن بۇ نېمىنىڭ ئىچىگە، ئاۋازىم ئېتىلىپ قاپ قالسا دەرھال دەڭلار جۇمۇ. ئاۋاز ئېتىلىپ قالدىمۇ، ئېتىلمىدى ھازىر؟ ياق، نورمال. ھە. نورمال. يەنە ئېتىلىپ قاپ قالسا دەڭلار، چۈنكى تولا ئېتىلىپ تۇرۇۋاتىدۇ. ئانىڭدىن كېيىن، مەسىلەن، نېمە ئۈچۈن بىزنىڭكى بۇ ئوبزور ماقالىسىغا كىرگۈزۈش ياكى بۇنى چىقىرىۋېتىشنىڭكى سەۋەبىنى يېزىپ قويىمىز. شۇ ئارقىلىق، مەسىلەن، بەلكىم مەلۇم بىر ۋاقىتتىن كېيىن بىز ئۆزىمىزنىڭكى نېمىمىزنى، ھېلىقى كۆز قارىشىمىزنى ئۆزگەرتىپ قېلىشىمىز مۇمكىن. شۇڭا مۇھىم شەكىلدىكى بىر نېمە قىلىۋالىمىز دېگەن گەپ، جەدۋەل قىلىۋالىمىز دېگەن گەپ. مەسىلەن، دەيلى، مانىغا ئوخشاش جەدۋەل. ما ماقالە. مەسىلەن، ما ماقالىنى نېمىسىنى يېزىۋالدۇق مۇ يەرگە. بۇنىڭكى پابلىكېيشن كۋالىتى. ئەلۋەتتە، مەسىلەن، مۇ يەرگە ماۋۇ نېمە يازساقمۇ بولىدۇ، مەسىلەن، ئىمپەكت فاكتور يازساقمۇ بولىدۇ. ياكى كۋارتايل يازساقمۇ بولىدۇ. ئادەتتە كۋارتايلنىڭكى بىر ياكى ئىككى ئەڭ نوچى، مەسىلەن، ئۈچ، تۆت بولاپ قېلىپ قالسا، سەل دىققەت قىلىدىغان گەپ دېگەنگە ئوخشاش نەرسىنى قىلىمىز. ئانىڭدىن كېيىن مەگە نېمە ئۈچۈن قوشىمىز، نېمە ئۈچۈن قوشمايمىز؟ چۈنكى بۇ ماقالە مېنىڭكى بۇ ئوبزورلۇق ماقالەم ئۈچۈن نېمىنى، مەسىلەن، ھېلىقىدەك مۇنداق ياخشى بىر تەرەپنى كۆرسىتىپ بېرىدۇ. دېمەك، بۇنى ئۆز ئىچىگە ئالىمەن. ھەم ئۇنىڭ ئۈستىگە نېمىسى ياخشى؟ ماقالىنىڭ سۈپىتى ياخشى، ئىناۋىتى ياخشى دېگەنگە ئوخشاش. ئاندىن كېيىن مانا ئىككىنچى ماقالە. بۇ ماقالىنى مەن بۇنىڭكى ئوبزور ماقالەمگە كىرگۈزمەيمەن، چۈنكى بۇ ماقالىنىڭكى نېمىسى ناھايىتى تۆۋەن ژۇرنالدا ئېلان قىلىنىپ قاپتۇ دېگەنگە ئوخشاش. ئەمدى بۇ ھېلىقىدەك يەنە بۇنى مەسىلەن پۈتۈنلەي ھېلىقىدەك ژۇرنالنىڭكى نېمىسىگە ئاساسەن لېكىن بەلگىلىۋەتسەڭلارمۇ بولمايدۇ. مەسىلەن، ئىمپەكت فاكتور. مەسىلەن، بەزى ماقالە، بەزى ژۇرناللار بار، ئىمپەكت فاكتورسى ناھايىتى تۆۋەن، لېكىن ئىناۋىتى ناھايىتى يۇقىرى. نەچچە يۈز يىللىق تارىخى بار ژۇرناللار بار. ئاندىن كېيىن بەزى ژۇرناللار بار، ئىمپەكت فاكتورى يۇقىرى، لېكىن نېمىسى، سۈپىتى ناھايىتى ياخشى ئەمەس. لېكىن بۇنىڭدا مەسىلەن نۇرغۇنلىغان ئويلىشىدىغان نەرسىلەر بار، لېكىن ما يەردە مەسىلەن يېڭى كىرگەنلەر ئۈچۈن بۇ مەسىلەن بىزە قولاي بولۇشى مۇمكىن دېمەكچىدە ئەمدى. دېمەك، نېمە قىلىش ئۈچۈن، مەسىلەن، مېنىڭكى بۇ ئوبزور ماقالەمگە كىرگۈزۈشۈم ئۈچۈن، بۇنىڭدا، مەسىلەن، ئالدىن كۆرەرلىك، مەسىلەن، بۇ ھېلىقى كېيىنكى بۇنىڭ تەرەققىياتقا بىر چوڭ نېمە ئەكېلىدىغان ماقالىلەر. ئانىڭدىن كېيىن بۇ ماقالە چوقۇم نېمىدە چوقۇم شۇنداق داڭلىق، نوپۇزلۇق ژۇرناللاردا ئېلان قىلىنغان بولۇشى، ئانىڭدىن كېيىن توردا بولۇشى لازىم يەنە. بۇ ئاساسەن مۇشۇ نوپۇزلۇق ژۇرنالدا ئېلان قىلىنغان ماقالىنىڭكى ھەممىسىنى توردىن ئاساسەن تاپقىلى بولىدۇ. ئانىڭدىن كېيىن بۇ ماقالە مۇشۇ ساھەدىكى، مەسىلەن، داڭلىق نېمىلەر تەرىپىدىن، مەسىلەن، مۇشۇنداق تەتقىقاتچىلار تەرىپىدىن يېزىلغان بولۇشى. ئانىڭدىن كېيىن ماقالە ئىنگلىز تىلىدا يېزىلغان بولۇشى. مەسىلەن، ئەگەر ھېلىقىدەك، بۇ تەلەپمۇ، مەسىلەن، پەرقلىق بولۇشى مۇمكىن، لېكىن، مەسىلەن، بىز باشقا بىر شەكىلدىكى ماقالە يازغان بولساق، بۇ تەلەپ ئۆزگىرىدۇ. لېكىن دېمەكچى بولغىنىمىز بىر خىل، بىر مۇنداق بىر نەرسە قىلىۋالىمىز دېمەكچى، بىر ھېلىقىدەك بىر ئۆلچەم قىلىمىز، مەسىلەن، مانى كىرگۈزمە، مانى كىرگۈزمە دېگەنگە. مەسىلەن، مېنىڭ ماقالەم 2014-2024 كۈچ بولغان تەتقىقات ماقالىنى ئۆز ئىچىگە ئالدى دەيدۇ. مەسىلەن، بەلكىم بۇ تارىخمۇ قىسقىرىشى ياكى ئۇزىرىشى مۇمكىن، ئەھۋالغا قاراپ. يەنى بۇنى ئۆزىمىز ھېلىقىدەك، ئۆزىمىزنىڭكى ھېلىقىدەك تاللىغان تېما نېمىگە ئاساسەن ئۆزگەرتىپ تۇرىمىز. ئانىڭدىن كېيىن دېگىنىمىزدەك، مەسىلەن، بۇ ئېلان قىلغان ماقالىنىڭ قايسى ژۇرنالدا ئېلان قىلىندى، ئىناۋىتى قانداق، بۇ نەرسىلەرگە نېمە قىلىمىز؟ بۇلارنىڭ ھەممىسىنى ئۆزىمىز بىر خىل شەكىلدە ئۆلچەم قىلىمىز دېگەندەك. ئەمدى ئۇنى قىلىپ بولغاندىن كېيىن، مەسىلەن، بۇ ماقالىنى يېزىش جەريانىدا قىلىدىغان ئىشلاردىن بىرىنچى بولۇپ قىلىدىغان ئىشىمىز، چوقۇم، مەسىلەن، ئاشۇ ماقالىنىڭ ئىچىدىكى ئاچقۇچلۇق سۆزلەرنىڭكى ناھايىتى ئوچۇق بولغان ھېلىقىدەك ئېنىقلىمىلىرىنى تېپىپ چىقىش لازىم. مەسىلەن، بەزى ۋاقىتلاردا مۇشۇنىڭغا دىققەت قىلمىغان تەقدىردە، مەسىلەن، باشقا نەرسە يېزىلدى دەپ باشقا نەرسە يېزىپ قالىدىغان ئىشلار چىقىدۇ. ئانىڭدىن كېيىن، مەسىلەن، يەنە مۇشۇ ئۆزىڭىزنىڭكى تېمىسىدا باشقىلارنىڭكى يازغان نېمە ماقالىلىرى، مەسىلەن، ھېلىقىدەك ئوبزور ماقالىلەرنى ئالاھىدە دىققەت قىلىشىمىز لازىم. بۇنىڭدا بىر نەچچە نۇقتا بار. مەسىلەن، باشقىلارغا ئوخشاش شەكىلدە يېزىپ قالامدۇق، قالمامدۇق؟ ياكى بولماي قېلىپ قالسا، مەسىلەن، باشقىلارنىڭكى مۇشۇ ھېلىقى نېمە يېزىش، مەسىلەن، ئوبزور ماقالە يېزىش جەريانىدىكى تەجرىبىلىرىنى قانداق ئۆگىنىمىز، مەسىلەن، ئۇنىڭدىن ئۆزىمىز قانداق بىر يېڭى شەكىل چىقىرىمىز؟ بۇ ناھايىتى مۇھىم نەرسە. بۇنى قىلىمىز. ئانىڭدىن كېيىن بۇنى ئۈستىدىمۇ دېدۇق، يەنى نوت ئالىمىز. يەنى ھېلىقىدەك ئوقۇش جەريانىمىزدا، مەسىلەن، ھېلىقىدەك ئۆزىمىزنىڭ ئوبزور ماقالىسى يېزىشقا كېتىدىغان بەزى مۇھىم ئۇچۇرلار ئاشۇنداق تەتقىقات ماقالىدىن چىقىدۇ. بۇنىڭدىن ھېلىقىدەك گۈزەل شەكىلدە خاتىرىلەپ ماڭساق، بۇ ناھايىتى مۇھىم. ئانىڭدىن كېيىن، مەسىلەن، ماقالىلەرنىڭ، مەسىلەن، يېزىش جەريانىدا، مەسىلەن، خىلمۇ خىل مېتودلارنى سۆزلىگەن بولساق، مېتودلارنىڭكى ھېلىقىدەك كۈچلۈك، ئاجىزلىق نۇقتىلىرىنى باھالاپ چىقىمىز. بۇ ناھايىتى مۇھىم. ئانىڭدىن كېيىن، بۇرۇنقى، مەسىلەن، مۇشۇنداق تەتقىقاتلارنىڭكى تەرەققىيات يۈزلىنىشى قەيەردىن قەيەرگىچە بولۇۋاتىدۇ؟ مەسىلەن، قايسى خىل شەكىلدە داۋام قىلىۋاتىدۇ؟ بۇنىڭغا قارايمىز. ئانىڭدىن كېيىن، مۇشۇ پەرقلىق تەتقىقاتلارنىڭكى ئوتتۇرىسىدىكى مۇناسىۋەتلەرنى ئايرىپ چىقىمىز، مەسىلەن. مەسىلەن، بىرسى ئانىقتى، بىرسى مانىقتى. بۇنىڭ ئوتتۇرىسىدا قانداق مۇناسىۋەت بار؟ قارىمۇ قارشى مۇناسىۋەتمۇ، بىرسى بىرسى بىلەن ھەمكارلىق مۇناسىۋەتمۇ، بىرسى بىرسىنى تولۇقلاشمۇ دېگەندەك. ئانىڭدىن كېيىن چوقۇم، مەسىلەن، ئوقۇغان ھەر بىر ماقالە سىزنىڭكى ئىزدەۋاتقان مەسىلىگە نىسبەتەن قانچىلىك يېقىن؟ زاتەن سىزنىڭ ئەڭ ئىزدەۋاتقان ماقالىڭىزمۇ ياكى بولسىمۇ بولىدىغان، بولمىسىمۇ بولىدىغان ماقالىمۇ؟ بۇنى ناھايىتى ئېنىق ئايرىپ چىقىش لازىم. ئانىڭدىن كېيىن، بىز، مەسىلەن، ماقالە ئوقۇغان ۋاقتىمىزدا، بۇلار تەتقىقات ماقالىسى ئوقۇغان ۋاقتىمىزدا، ئەگەر ياخشى تەتقىقات ماقالىسى بولسا، كۆپىنچە تەتقىقات ماقالىنىڭكى ئەڭ ئاخىرسىدا بىر ياكى ئىككى ئابزاس، مەسىلەن، بۇ ماقالىدە ھېلىقىدەك چىققان نەتىجىنى سۆزلىگەندىن كېيىن، بۇنىڭدىن كېيىن قىلغىلى بولىدىغان ئىشلار سۆزلىنىدۇ. ياكى بولماي قېلىپ قالسا، مۇشۇ تەتقىقاتنىڭكى ھېلىقىدەك قىلىنسىز قېلىپ قالغان نەرسىلەر سۆزلەيدۇ. دېمەك، بۇ نۇقتىلارنى قىلىۋالساق، بىزنىڭكى، مەسىلەن، بايا دېدۇققۇ، مەسىلەن، بۇنىڭدىن كېيىن قىلىنىدىغان ئىشلار، قانداق يوچۇقلار بار دېگەن نەرسە تېپىش ئۈچۈن ئىنتايىن ياردەم بېرىدىغان نۇقتا دېگەن گەپ. ئانىڭدىن كېيىن، بايا دېدىمىزغۇ، چوقۇم ماقالىمىزنىڭكى، مەسىلەن، بۇ ئوبزور ماقالىمىزنىڭ ئەڭ ئاخىرسىدا، كەلگۈسىدە نېمىلەرنى قىلالايمىز، نېمە ئىشلارنى قىلالايمىز، بۇنىڭغا چوقۇم ئۇچۇر بېرىش ئىنتايىن مۇھىم. ئەڭ ئاخىرسىدا، مەسىلەن، بىز ماقالىلەرنى يېزىپ بولغاندىن كېيىن، چوقۇم تەكشۈرۈپ چىقىدىغان نۇقتىلارنىڭكى بىرسى. بۇ، مەسىلەن، يازغان ماقالەمنىڭكى نېمە ئۈچۈن يازدىم؟ يېزىشىم ھەقىقەتەن زۆرۈرمىدى، زۆرۈر ئەمەسمىدى؟ بۇنى ئېنىق ئىپادىلىيەلىدىممۇ، ئىپادىلىيەلمىدىممۇ؟ مەسىلەن، باشقىلار، ھوي، ما زاتەن مۇھىمكەن دېگەن، مەسىلەن، بۇ ھېلىقىدەك نېمىدىمۇ ئوخشاش دېدۇققۇ، بۇ تەتقىقات ماقالىسىدىمۇ، ئادەتتە، ئىنتروداكشننى ئەڭ ئاخىرسىدا يازىمىز دېدۇق. ئەمدى بۇ يەردىمۇ ئاشۇ شەكىلدە قوللانساڭلار بولدى، مېنىڭچە ئوقۇغان چاغدا. چۈنكى بىز چوقۇم، بۇ يەردە پەرقلىق يېرى، مەسىلەن، ئىنتروداكشننى بالدۇر يازساق بولىدۇ دېيىشىمدە، چۈنكى بىز بۇ يەردە، بىز باشقىلارنىڭكى ئەمگىكىنى بىر يەرگە يىغىدىغان بولغاندىكىن، بۇ يەردە، مەسىلەن، ھېلىقىدەك ئۆزىمىزنىڭكى نەتىجىسى سەۋەبىدىن بىر يەردە قىسلىق قالمايمىز. شۇڭا باش يازساق بولىدۇ، لېكىن ئەڭ ئاخىرسىدا يازساق تېخىمۇ ياخشى، چۈنكى بىز ئۆزىمىز يازغان پۈتۈن نۇقتىلارغا ئاساسەن، ھە، مەن مۇنداق نەرسىلەرنى يېزىۋەتتىم، بۇ نەرسە مۇھىمتى، بەكلا مۇھىم دېگەن نەرسىنى بىز بېرەلەيمىز دېگەن گەپ باشقا ئوقۇرمەنلەرگە نىسبەتەن. ئانىڭدىن كېيىن، مۇشۇ پەرقلىق ئوبزور ماقالىسى دەيلى. بۇ پەرقلىق ئوبزور ماقالىسىگە نىسبەتەن قانداق شەكىلدىكى ئۆلچەم بولسا تېخىمۇ ياخشى بولىدۇ. بۇنى، مەسىلەن، ئۆزىمىزنىڭكىنى نېمە قىلىمىز، باشقىلارنىڭكىنى ئوقۇيمىز، مەسىلەن، دېدۇققۇ بايا. بۇنى گۈزەل شەكىلدە، ئاشۇنىڭغا ئۇدۇل كەلدىمۇ، كەلمەيۋاتامدۇ؟ بۇنىڭغا قاراش لازىم. ئانىڭدىن كېيىن يەنە، مەسىلەن، مۇشۇ تەتقىقات، مۇشۇ ئوبزور ماقالىسىدە قېپ قالغان، مەسىلەن، مەزمۇنلار بارمۇ ياكى، مەسىلەن، ھېلىقىدەك يېزىلماي قېپ قالغان، مانا يېزىش لازىممۇ، يازماسلىق لازىممۇ؟ بۇنىڭغا قاراش لازىم. ئانىڭدىن كېيىن، بىزنىڭكى يەتكۈزگەن ئۇچۇرلىرىمىز يېتەرلىكمۇ؟ ئانىڭدىن كېيىن مۇۋاپىقمۇ؟ دېمەك، يېتەرلىك دېسە، ئەزۋەيلەپ بەك جىق يېزىۋەتتۇقمۇ ياكى دەل يەتكۈچە شۇ ئەڭ مۇۋاپىق شەكىلدە يېزىپ قىلدۇقمۇ؟ بۇ يېزىش ئارقىلىق، يەنى باشقا بۇنى ئوقۇغانلارغا نىسبەتەن مۇشۇ، مەسىلەن، مۇشۇ تەتقىقات ماقالىسىنى ئوقۇغاندىن كېيىن، بۇنىڭغا نىسبەتەن، ھە، بۇ ناھايىتى مۇھىمكەن، مۇھىم ئەمەسكەن دېگەن شەكىلدە بىر ئوچۇق بىر شەكىل نېمە بېرەلەمدۇ، بېرەلمەمدۇ؟ ئوچۇق بىر ھېلىقى يول بېرەلەم، بېرەلمەمدۇ؟ بۇنىڭغا ناھايىتى تەكشۈرۈپ قىلىش لازىم. ئانىڭدىن كېيىن، مەسىلەن، باشقىلارنىڭكى تەتقىقاتلىرىنى يىغىنچاقلىغان ۋاقتىدا ئۇلارنىڭكى نەتىجىسىنىڭكى، شۇ نەتىجىلىرىنى ناھايىتى گۈزەل شەكىلدە چۈشەندۈرۈپ بېرەلىدۇقمۇ، بېرەلمىدۇقمۇ؟ مەسىلەن، ئۇ تەتقىقاتتا باشقا نەرسە سۆزلەۋاتىدۇ، لېكىن بىز ئۇنىڭ باشقا يەرگە ئەپ كەتتۇقمۇ؟ چۈشىنىپ، ئاشۇنى گۈزەل چۈشەندۈرەلىدۇقمۇ، چۈشەندۈرەلمىدۇقمۇ؟ بۇنىڭغا قاراش لازىم. ئانىڭدىن كېيىن بۇ ئوبزور ماقالىسىنىڭكى ئېلىپ كېلىدىغان پايدىسى، تۆھپىسى ئېنىق يەتكۈزۈلدىمۇ، يەتكۈزۈلمىدىمۇ؟ بۇنى تەكشۈرۈش ئىنتايىن مۇھىم. بۇنى تەكشۈرۈپ بولغاندىن كېيىن يەنە ئەڭ مۇھىم بولغان نەرسىلەرنىڭكى بىرسى، ئالدىنقى قېتىم دەپ بولغاندىن كېيىن بۇ يەردە قايتا تەكرارلىمىدىم. يەنى ماقالىمىزنى چوقۇم ئايسېنتىكى دېگەنگە ئوخشاش، مۇشۇنداق ھېلىقىدەك كۆچۈرمە كەچكە تەكشۈرىدىغان ئۈسكۈنىلەرگە. چۈنكى بۇ نېمىدە، نېمىگە باققاندا، مەسىلەن، تەتقىقات ماقالىسىگە باققاندا، بۇ نېمە ماقالىدە، ئەمدى ئوبزور ماقالىسىدە بۇ تېخىمۇ كۆپ ئۇچرايدىغان ئەھۋال. چۈنكى بىز باشقىلارنىڭكى ئەمگىكىنى كۆچۈرمىگەن ئۇسۇلدا ھېلىقىدەك بىر يەرگە يىغىپ قىلىمىز. شۇنىڭ ئۈچۈن بۇ يەردە، مەسىلەن، بەزى نۇرغۇن ئوخشاش سۆزلۈكلەر چىقىپ قالىدۇ. شۇڭا بۇنى ياخشى تەكشۈرۈپ، تەكشۈرگەندىن كېيىن، ھە، مەسىلەن، ھەقىقەتەن بۇ ئۆلچەمگە كەپتۇ، كەمەپتۇ دەپ بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن بىز بۇنى ئۆزىمىزنىڭكى ئاشۇنداق ھېلىقىدەك مەقسەت قىلغان ژۇرناللارغا يوللىيالايمىز. ئۇنداقتا مەن ھېلىقىدەك مۇشۇ يەردە توختاي، باشقا دېيىشىدىغان گەپلەرنى، سىلەرنىڭكى سورايدىغان سوئالىڭلار، پىكرىڭلار بولسا، شۇنىڭغا ئاساسەن داۋاملاشتۇرساق. ئەسسالامۇئەلەيكۇم.